انقلابات جهان واحد رب هين سن لو هر تغير سي صدا آتي هي ففم ففم انقلابات جهان واحد رب هين سن لو هر تغير سي صدا آتي هي ففم ففم. حضرت شيخ الهند رحمة الله عليه، محمود الحسن گنگوهي، محمود الحسن شيخ الهند رحمة الله عليه فرمائن ٿا، هي دنيا ۾ جيڪي ڪجهه خبرون توکي پون ٿيون، اهي سڀ الله جون نصيحتون اٿئي. فلاڻو ويو، فلاڻو زخمي ٿيو، فلاڻو مجبور ۽ معذور ٿي ويو، فلاڻي جو سڀ ڪجهه ختم ٿي ويو، فلاڻو هن دنيا مان لاڏاڻو ڪري ويو. هي جيڪو ڪجهه توکي دنيا ۾ چرپر نظر اچي رهي آ، اها سڀ الله جي طرف کان نصيحت اٿئي. هر تغير سي صدا آتي هي فافهم فافهم جيڪو ڪجهه هن ۾ حرڪت ٿي رهي آ، هن دنيا ۾ هي جيڪو ڪجهه ٿي رهيو آ، هر شيء مان ٻانها تنهنجي لاء نصيحت آ. فافهم فافهم سمجهه سمجهه سمجهه. اڄ رات ٿو ٿئي صبح جو فلاڻو وفات ڪري ويو رضاء الاهي سان فلاڻي ٽيم تي ان جي نماز جنازه ٿيندي اي مسلمانو جنازو تيار آ فافهم فافهم سمجھ سمجھ دعا گهرو ته الله سمجهڻ جي توفيق عطا فرمائي. پهريون نمبر ڳالهه الله جي سڃاڻپ الله جو تعارف الحمد کان والناس تائين هي پورو قرآن در حقيقت ان جي لاء آ ته تنهنجو منهنجو ايمان مضبوط ٿئي. ڪلمو شريف ته پڙهو لا اله الا الله محمد رسول الله وڏي محبت سان بلند آواز سان هڪ دفعو وري پڙهو لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. الله جو تعارف ڪرائڻ جي لاء انبياء ڪرام جو سلسلو الله رب العزت پيدا ڪيو، جنهن جي پڄاڻي جناب رسول الله صلي الله عليه وسلم جن تي ٿي. پاڻ سڳورا خاتم النبيين هيا صلي الله عليه وسلم. حضور عليه الصلوة والسلام کان پوء ڪوئي نبي نه ايندو. هي آخري امت آ ۽ پاڻ آخري نبي هيا. نبي عليه الصلوة والسلام جن کان پوء ڪنهن نبي جي اچڻ جي ضرورت باقي نه رهي. ڇو؟ اليوم اڪملت لڪم دينڪم واتممت عليڪم نعمتي ورضيت لڪم الاسلام دينا ڇو ته الله سائين دين کي مڪمل ڪري ڇڏيو. نبي عليه الصلوة والسلام جن عجيب مثال ڏني. فرمايائون. ته نبوت کي هيئن سمجهو، هيء هڪڙي عمارت هئي، جنهن جي هڪڙي سر آدم عليه السلام هيو، جنهن جي هڪڙي سر نوح عليه السلام هيو، جنهن جي هڪڙي سر ابراهيم عليه السلام هيو، جنهن جي آخري سر نبي عليه الصلوة والسلام جن کان پهريان موسيٰ عليه السلام ان کان پوء عيسيٰ عليه السلام هيا. فرمايو، ان کان پوء مان ان عمارت جي تڪميل بڻيم، هاڻي اها عمارت مڪمل ٿي چڪي آ، هاڻي ڪنهن ٻئي نبي اچڻ جي ضرورت باقي ناهي رهي. الحمدلله اسان جو ختم نبوت تي ايمان آ. الحمدلله. گهڻا ماڻهو هاڻي متاثر ٿيندا آهن، سائين وڏو پٽڪو اٿس، سائين وڏو جبو اٿس، سائين وڏو چهرو ان جو خوبصورت آ، سائين وڏا دلائل ٿو ڏي. اي مسلمانو! واقعي اهي سڀ شيون آهن پر الله جو قسم جيڪو هن قرآن جي خلاف ٿو ڳالهائي، جيڪو رسول الله صلي الله عليه وسلم جي خلاف ٿو ڳالهائي، من الجنة والناس الله ان کي شيطان ٿو ڪوٺي، اهو ڏسڻ ۾ انسان آ، حقيقت ۾ شيطان آ، جيڪو توهان کي وسوسو ٿو وجهي. الله ان کي شيطان ڪوٺيو. جيڪو به قرآن ۽ سنت جي خلاف ٿو ڳالهائي اهو ان جي شڪل مان متاثر نه ٿيو. جڏهن ڀٽي صاحب مرحوم جي زماني ۾ ختم نبوت جو مسئلو هلي پيو، هڪ طرف مرزا طاهر هيو، ٻئي طرف حضرت مفتي محمود رحمة الله عليه هيو، قومي اسيمبلي هئي، مناظرو هلي رهيو هو، هو پنهنجا دلائل پيو ڏي، حضرت مفتي محمود رحمة الله عليه پنهنجا دلائل پيو ڏي. مناظرو جڏهن مفتي صاحب کٽڻ وارو هو ۽ ڀٽو صاحب ان تي دستخط ڪرڻ وارو هيو ته ڀٽي صاحب مفتي صاحب رحمة الله عليه کي چيو، سائين ان جو چهرو ته ڏس ڪيڏو خوبصورت آ. قاديانين جو نمائندو، قاديانين جي خليفي جو پٽ ڪيڏو خوبصورت آ، هن جو چهرو ڪيڏو چمڪي ٿو، هن کي پٽڪو ڪيڏو زبردست پاتل آ، هن جو لباس ڪيڏو سفيد آ. سائين هي ڪافر آ؟ حضرت مفتي محمود رحمة الله عليه فرمايو، ابو لهب کي ابو لهب ڇو چئبو آ؟ ابو لهب يعني ان مان شعلا نڪرندا هيا. ابو لهب ايڏو خوبصورت هيو، ايڏو چمڪندڙ چهرو هيو جو ان جو نالو ابو لهب پيو، يعني ان جي چهري مان خوبصورتي ٽمندي هئي، پر دنيا جا خوبصورت گڏ ڪيو، الله جو قسم حضرت بلال حبشي جي پيرن جي مٽ ناهن. حضرت بلال حبشي جي پيرن جي مٽ زبان سان چئو چهري سان ناهي، پٽڪي سان ناهي، قرآن ۽ سنت جي مطابق آهي ته ٺيڪ ۽ قرآن ۽ سنت جي خلاف آ ته الله جو قسم الله ان کي شيطان ڪوٺيو آ، من الجنة والناس، الله فرمائي ٿو ته چاهي اهو جنن مان هجي شيطان يا انسانن مان هجي شيطان، ڪير؟ يوسوس في صدور الناس جيڪو توهان جي دلين ۾ وسوسا ٿو وجهي. رسول الله صلي الله عليه وسلم جن کي الله تبارڪ و تعالي منتخب شاگرد ڏنا. دنيا جو ڪوئي به استاد اها دعويٰ نٿو ڪري سگهي ته منهنجا سڀ شاگرد ڪامياب هن. ڪوئي به استاد اها دعويٰ نٿو ڪري سگهي پر الله جو قسم جيڪي مان آيت هاڻي توهان جي اڳيو پڙهيم صرف اها هڪڙي آيت ناهي الله جو قسم قرآن ڪريم ۾ سوين آيتون هن. الله پاڪ ڇا فرمايو اولئک هم المؤمنون حقا اهي صحابه ڪرام اهي پڪا مؤمن هن، اهي سچا مؤمن هن، اهي کرا مؤمن هن. لهم مغفرة ورزق ڪريم انهن جي لاء بخشش به آ ۽ مان انهن سڀني کي بخشي به ڇڏيو آ ۽ انهن جي لاء تمام وڏو اجر ۽ ثواب به آ. ڪلا وعد الله الحسنيٰ هن قرآن ڪريم ۾ لکيل آ سڀني صحابه سان الله جو وعدو آ ته مان توهان کي جنت ڏيندس. چئو سبحان الله. سڀني صحابه سان. سڀني صحابه سان الله جو وعدو آ ڪلا وعد الله الحسنيٰ الله جو قسم ان ڪلا کان مراد صحابه ڪرام آهن الله سڀني سان جنت جو وعدو ڪيو آ ڇا جنهن سان الله جنت جو وعدو ڪري ڇا اهو انسان گمراهه ٿي سگهي ٿو؟ مسلمانو! الله جي واسطي اهل بيت ڪرام ۽ صحابه ڪرام جي عظمت کي ۽ اهميت کي سمجهو، انهن جي مناقب ۽ فضائل کي سمجهو، انهن جي زندگي جو مطالعو ڪيو. صحابه ڪرام جي تربيت الله رب العزت ڪيئن ڪئي؟ صحابه ڪرام زندگي ڪيئن گذاري؟ سڀ کان پهريان شروعات ان ڳالهه سان ته الله رب العزت ٿو فرمائي قرآن ڪريم ۾، آمنوا ڪما آمن الناس. آمنوا ڪما آمن الناس اي مسلمانو، اي ايمان وارؤ، ائين ايمان آڻيو جيئن صحابه ڪرام ايمان آندو. چئو سبحان الله. صحابه وارو ايمان، صحابه معيار حق آهن. الله پاڪ ٿو فرمائي، توهان جڏهن انهن جهڙو ايمان آڻيندؤ تڏهن پوء توهان جو ايمان الله وٽ قبول آهي. الناس جي معنيٰ صحابه ڪرام مان نه ڪئي آ، سڀني مفسرين، قرآن ڪريم جي سڀني مترجمين، سڀني عالمن آمنوا ڪما آمن الناس جو ترجمو صحابه ڪرام سان ڪيو آ، ڇو ته الناس ۾ الف لام عهدي آ ۽ معهود صحابه ڪرام هن، الناس مطلق آ، قانون آ المطلق اذا اطلق فيراد به الفرد الڪامل، جڏهن مطلق کي مطلق ڳالهايو وڃي ان مان ڪامل فرد مراد هوندو آ ۽ انسانيت ۾ ڪامل صحابه ڪرام آهن. ته الله رب العزت ٿو فرمائي صحابه وانگر ايمان آڻيو معنيٰ صحابه جي نقش قدم تي زندگي گذاريو. جناب رسول الله صلي الله عليه وسلم جن جون تمام گهڻيون احاديث آهن صحابه ڪرام جي فضائل ۾. مان هڪ ٻه حديثون توهان جي اڳيان عرض ٿو رکان. پياري نبي پاڪ صلي الله عليه وسلم فرمايو، سمجهو نه وڏي آواز سان، ابا وڏي آواز سان چئو صلي الله عليه وسلم، ابا ننڍا وڏا سڀ چئو. حديث ۾ ان کي بخيل چيو ويو آهي جيڪو آقا مدني صلي الله عليه وسلم جو نالو ٻڌي. حديث پاڪ ۾ ان کي بخيل چيو ويو آهي، توهان الحمدلله سخي آهيو، صلّي الله عليه وسلّم چئو الله جو رسول فرمائي ٿو صلّي الله عليه وسلّم الله الله في اصحابي الله الله في اصحابي لا تتخذوهم غرضا من بعدي فمن احبهم فبحبي احبهم ومن ابغضهم فببغضي ابغضهم او ڪما قال صلي الله عليه وسلم. وڏي توجه سان، وڏي محبت ۽ ڌيان سان توهان هن حديث جو ترجمو غور سان ٻڌو. الله جو رسول ٿو فرمائي، الله کان ڊڄجو، الله کان ڊڄجو، منهنجي صحابه جي باري ۾، لا تتخذوهم غرضا من بعدي، منهنجي وڃڻ کان پوء صحابه ڪرام کي تنقيد جو نشانو نه ڪجو، انهن تي گلا نه ڪجو، انهن تي اعتراض نه ڪجو، ڇو؟ فمن احبهم فبحبي احبهم. الله اڪبر! الله جو رسول صلي الله عليه وسلم فرمائن ٿا، جيڪو صحابه سان محبت ٿو ڪري اهو ان ڪري محبت ٿو ڪري ته ان جي مون سان محبت آ. چئو سبحان الله. ومن ابغضهم فببغضي ابغضهم. الله جو رسول ٿو فرمائي صلي الله عليه وسلم، جيڪو صحابه سان بغض رکندو، نفرت ڪندو، ان جي مون سان نفرت آ، ان جو مون سان بغض ۽ دشمني آ. ڇا الله جي رسول سان دشمني ڪرڻ کان پوء به ڪنهن جو ايمان الله وٽ قبول ٿي سگهي ٿو؟ توهان سڀ چئو ته اسان جي الله جي رسول سان به محبت آ، الله جي رسول جي آل ۽ اولاد، اهل بيت ڪرام سان به محبت آ، چئو انشاء الله اسان جي صحابه ڪرام سان به محبت آ.